عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. آمريڪي صدر پاران صحافين جي مان ۾ ڏنل آجياڻي واري تقريب ۾ فائرنگ، ڊونلڊ ٽرمپ محفوظ رهيو، حملو ڪندڙ جوابدار سيڪريٽريٽ سروس جي اهلڪارن هٿان گرفتار، آمريڪي ميڊيا موجب هلٽن هوٽل ۾ صحافين جي مان ۾ تقريب دوران فائرنگ جو واقعو پيش آيو. صدر ٽرمپ ۽ سندس گهرواري کي سيڪريٽريٽ سروس جي اهلڪارن گهيري ۾ آڻي ورتو ۽ محفوظ هنڌ منتقل ڪيو. فائرنگ وقت تقريب ۾ موجود ماڻهو ڪرسين ۽ ٽيبلن هيٺان لڪي ويا. نائب صدر جي ڊي وينس ۽ ٻيا به محفوظ. صدر ٽرمپ سوشل ميڊيا اڪائونٽ تي حملي جي سي سي ٽي وي وڊيو جاري ڪري ڇڏي. حملو ڪندڙ جوابدار سيڪيورٽي چيڪ پوائنٽ تي فائرنگ بعد ڊوڙندو هال ۾ داخل ٿيو. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته حملو ڪندڙ شخص 15 گز جي وٿيء تان فائرنگ ڪئي، نشانو آئون هيس، حملو ڪندڙ وٽ ڪيترائي هٿيار هئا، واقعي جو ايران جنگ سان ڪو به تعلق نه آهي، هڪ اهلڪار کي گولي لڳي پر بلٽ پروف جيڪيٽ سبب محفوظ رهيو. حملي بعد وائيٽ هائوس ۾ ميڊيا سان ڳالهائيندي آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته هي انتهائي حيرت جوڳو لمحو هو، مون ڏسڻ جي ڪوشش ڪئي ته ڇا ٿيو آهي، پر ميلانيا فوري طور تي چيو ته خراب آواز آهي، حملو ڪندڙ شخص جو تعلق ڪيليفورنيا سان آهي، اهلڪارن بروقت ڪارروائي ڪري هزارين ماڻهن جون جانيون بچايون. جلد پتو لڳائي وٺنداسين ته حملو ڪندڙ اڪيلو شوٽر هو. واشنگٽن ۾ صحافين کي آجياڻي واري تقريب ۾ حملو ڪندڙ شخص جي سڃاڻپ سامهون اچي وئي. 31 ورهين جو graduate Thomas Allen part time teacher رهي چڪو. واشنگٽن جي پوليس چيف چيو آهي ته شڪ آهي ته جوابدار هلٽن هوٽل ۾ مهمان هو پر ان ڳالهه جي اڃا تصديق ناهي ٿي سگهي. اهو به معلوم ناهي ٿي سگهيو ته هن حملو ڇو ڪيو ۽ هن جو ٽارگيٽ ڪير هو. اطلاعات واري وزير عطا تارڙ چيو آهي ته ڀارت دهشتگردن جي مدد ڪندو رهي ٿو، پهلگام واقعي بابت پاڪستان مٿان بي بنياد الزام لڳايا ويا، پاڪستان جاچ جو مطالبو ڪيو ته ڀارت پوئتي هٽي ويو. اسلام آباد ۾ پريس ڪانفرنس ڪندي عطا تارڙ وڌيڪ چيو آهي ته پاڪستان جو دفاع مضبوط کان مضبوط تر ٿيو آهي. فيلڊ مارشل جي قيادت ۾ پاڪ فوج ڀارتي اڳرائي جو منهن ٽوڙ جواب ڏنو، دهشتگردي خلاف جنگ ۾ پاڪستان جانين جون قربانيون ڏنيون آهن. ايراني صدر مسعود پزشڪيان چيو آهي ته ڌمڪين ۽ ناڪابندين سان ڳالهين ۾ شامل نه ٿينداسين، ماضي ۾ آمريڪا سان ٿيل ڳالهين بي اعتمادي ۾ اضافو ڪيو آهي. پنهنجي بيان ۾ ايراني صدر وڌيڪ چيو آهي ته جيسيتائين جارحاڻا قدم ختم نه ڪيا ويندا، اعتماد بحال نه ٿي سگهندو. ايران مسئلن کي حل ڪرڻ لاء منصفاڻي ۽ منطقي رستي جي آجيان ڪندو. صدر ۽ وزيراعظم پاران واشنگٽن فائرنگ واقعي جي مذمت، واقعي کي دهشتگردي جو انتهائي ڪريل قسم قرار ڏئي ڇڏيو، آمريڪي صدر ۽ خاتون اول جي محفوظ هجڻ تي اطمينان جو اظهار. صدر آصف علي زرداري چيو آهي ته واشنگٽن ۾ صحافين کي آجياڻي واري تقريب ۾ فائرنگ واقعي جي جيتري مذمت ڪجي اها گهٽ آهي. وزيراعظم شهباز شريف چيو آهي ته واشنگٽن ۾ فائرنگ جي واقعي تي صدمو پهتو آهي، اهو ٻڌي خوشي ٿي ته صدر ٽرمپ ۽ خاتون اول خيريت سان آهن. صدر آصف علي زرداري پنجن ڏينهن جي دوري تي چين پهچي ويو، صدر چين جي شهر چانگشا پهتو، صوبي هونان جي پيپلز ڪانگريس جي وائيس چيئرمين پاران استقبال، پرڏيهي آفيس موجب صدر آصف علي زرداري پنهنجي دوري دوران چين جي صوبائي قيادت سان ملاقاتون ڪندو. گهوٽڪي ويجهو جاگيراڻي برادري جي ڌرين ۾ هلندڙ تڪرار تيز، نوجوان مبينا طور اغوا، ڳوٺ کان شهر ايندڙ شفيق جاگيراڻي کي هٿياربند اغوا ڪري ويا. وارثن جو چوڻ آهي ته مخالف ڌر جي هٿياربندن نوجوان کي اغوا ڪيو آهي، خدشو آهي ته مخالف نوجوان کي قتل ڪري ڇڏيندا، نوٽيس وٺي کيس جلد بازياب ڪرايو وڃي. حيدرآباد ۾ ڌار ڌار واقعن ۾ ٻن نينگرين سان زيادتي، ٻه جوابدار گرفتار، پٻر ٿاڻي جي حد ۾ جوابدار سليمان ٿيٻو ٻارڙي کي حوس جو نشانو بڻايو، گرفتار. پنجاري ٿاڻي جي حد ۾ به نينگري سان زيادتي جو واقعو، ڪيس داخل، پوليس جوابدار ابوبڪر کي گرفتار ڪري ورتو. S S P Hyderabad Shahzeb Chachar چيو آهي ته ٻنهي واقعن جا ڪيس داخل ڪري ڪارروائي شروع ڪري ڇڏي آهي، ٻارڙين کي حوس جو نشانو بڻائيندڙ جوابدار سماج لاء ناسور آهن، انهن سان ڪا به رعايت نه ٿيندي.